السلام عليكم ومرحبا بكم أعزائي التلاميذ في واحد لا séance numéro 5. Donc il s'agit de la leçon le repère dans le plan. إذا هنايا الحصة رقم 4 كنت عطيتكم واحد ليكزيرسيس جلوبال فيه لي كيستيون وعطيتكم واحد المهلة على أساس باش تجاوبوا على داك ليكزيرسيس. دونك في هاد لا séance إن شاء الله غنديرو لا كوريكسيون. دونك هاد ليكزيرسيس جلوبال أشنو بنيت على لي كيستيون فريكونت ديال لي زيكزامان ريجيونو، يعني مشيت للامتحانات الجهويه حاولت ما امكن باش نجمع الاسئله اللي ممكن كتعطى يعني في الامتحانات والاسئله اللي خاصكم تعرفوها يعني في حاله ما لقيتوها في الامتحان باش تكونوا على علم بها. دونك هنايا بالنسبه لهاد لا سيونس هذه نيميرو 5 اون فا فير لا كوريكسيون ديال هاد اكزرسيس جلوبال اللي عطيتكم في سيونس نيميرو 4. وبالنسبه لي سيونس الاخرين اللي قبل بالنسبه للتلاميذ اللي ما شافوش لي سيونس اللي قبل ولا شي حصه من هذوك اللي قبل سيتادير سيونس 1 ولا 2 ولا 3 ولا 4 غتلقاو لي ليان ديالهم في ديسكريبسيون. وفي حاله ما الا درت شي سيونس نيميرو 6 غنزيد لو ليان ديالها في ديسكريبسيون ديال هاد لي سيونس كاملين. دونك هنا خدامين في واحد الروبير اورتونورمي او اي جي. On considère les points A, B, C, E, F, G. Donc, on a les coordonnées des points كاملين. La première question, placez les points dans le repère. شنو هما لي بوين؟ كنت عطيتكم غير لي بوين A و B و C فقط، جوست A و B و C. اذا لي بوين اللي غنديرو هما او هي A B و C فقط، E F G نو. دونك بالنسبه لا بروميير او بيان لو بروميير بوين، دونك لو بروميير بوين هو A دو كوردوني موان 3 1. اذا هذا كيتسمى لابسيس وهذا لوردوني. هاد الاول كيكون في هاد لاكس دي زابسيس وهذا الثاني ديما تيكون في هاد لاكس دي زوردوني. دونك هنا اكس ايكال موان 3، ها لاكس ديال لي زيكس هنا بوزيتيف كما قلت لكم، هنا نيجاتيف. دونك كاينه 0 موان 1 موان 2 موان 3. دونك ها هي موان 3 وعندنا هادي 1 هي ايكغيك، ها ايكغيك هنا 0 هنا 1. دونك هي هادي. دونك لانترسيكسيون ديالهم فين غيتقاطعوا كنرسموا واحد الباراليل لاكس دي زابسيس وكنرسموا واحد الباراليل l'axe des ordonnées. Le point d'intersection هو le point A. إذن فوالا لا بوزيسيون ديال A. هنا موان 3 وهنا راه جي يعني 1. بالنسبة لو بوان B عندي x إيكال 2. ها المحور ديال لي زيكس ديال لي زابسيس 0 1 2. هنا كاينة 2. وشحال y إيكال موان 1. ها هي y عندي 0 هنا موان 1. دونك هنا نيجاتيف وهنا بوزيتيف، هنا بوزيتيف هنا نيجاتيف. دونك موان 1 كاينه هنايا. دونك فين غيكون لانترسيكسيون ديال هاد الجوج؟ دونك كنرسم واحد الباراليل ديال لاكس دي زابسيس وكنرسم واحد باراليل لاكس دي زوردوني. لو بوين دانترسيكسيون هو لو بوين بي. الوغ بالنسبه لو بوين سي، لو بوين سي عندي موان 1 موان 4. دونك اكس ايكال موان 1. ها اكس موان 1 هنا 0 هنا موان 1. هنا اكس ايكال موان 1 و y إيكال موان 4. ها y موان 4 هنا عندي موان 1 موان 2 موان 3 موان 4. دونك هنا موان 4. دونك لانترسيكسيون فين غتكون؟ كنرسم واحد الباراليل الاكس دي زوردوني واحد الباراليل الاكس دي زابسيس. دونك هنا ما تنساوش راه كاينه واحد موان. دونك هنايا لو بوين سي. اي فوالا لا ريبونس de la question numéro 1. Passons maintenant à la question numéro 2. Alors, بالنسبة la question numéro 2, déterminer les coordonnées de vecteur AB, les coordonnées du vecteur AB, et calculer la distance AB et la distance AC, puis déduire la nature du triangle ABC. Donc, on a 4 questions. Les coordonnées de AB, vecteur, la distance AB, la distance AC, la nature du triangle ABC. D'accord. دونك اول حاجه غنبداو بها خصنا نقلبوا على لي كوردوني ديال فيكتور ا بي. عندنا قاعده كتقول فيكتور ديال لي كوردوني ديال فيكتور ا بي هي اكس بي موان اكس ا وهنا ايكغيك بي موان ايكغيك ا. من بعد غنعوض ا بي شحال اكس بي ها هي اكس بي 2 موان اكس ا هي موان 3 مع موان هي بلس 3. ايكغيك بي ها هي ايكغيك بي موان 1 موان ايكغيك ا هي 1. دونك ا بي les coordonnées ديالها 2 plus 3 هي 5 moins 1 moins 1 هي moins 2. donc les coordonnées ديال AB ديال الفيكتور AB هي 5 moins 2. دابا غنمشيو
لا ديستونس AB. دونك عندنا واحد القاعده كتقول AB بالنسبه لا ديستونس ايكال راسين كاري ديال اكس بي موان اكس ا لو تو او كاري بلس y بي موان y ا لو تو او كاري. هذه قاعده. دونك AB لا ديستونس AB ايكال ديجا اكس بي موان اكس ا حسبتها، اكس بي موان اكس ا هذه هي 5. دونك غنديرو 5 اونتر بارونتيز تو او كاري بلس y بي موان y ا هي هذه ديجا حسبناها عطاتني موان 2. دونك غنديرو موان 2 لو تو او كاري. دونك هنايا AB لا ديستونس AB ايكال هنايا عندي راسين 5 او كاري هي 25 وهنا بلس موان 2 لو تو او كاري هي 4. دونك AB ايكال راسين كاري ديال 29. اي فوالا لا ديستونس AB. دابا غنمشيو نحسبو لا ديستونس AC. AC قاعده هي راسين كاري ديال اكس سي موان اكس ا لو تو او كاري بلس y سي موان y ا لو تو او كاري. دونك هذه قاعده ديجا درنا في لي سيونس 1 و 2 3. AC ايكال راسين كاري ديال اكس سي اس سي اكس ديالها هي موان 1 موان غنحطها اكس ا موان 3 مع موان هي بلس 3 لو تو او كاري بلس y سي اس سي y ديالها هي موان 4 موان y ا هي ا y ديالها هي 1 لو تو او كاري. دونك ا سي ايكال راسين كاري ديال موان 1 بلس 3 هي 2 او كاري بلس موان 4 موان 1 هي موان 5 لو تو او كاري. دونك ا سي ايكال راسين كاري ديال 2 او كاري هي 4 بلس موان 5 لو تو او كاري هي 25. الوغ ا سي ايكال راسين كاري ديال 29. اشنو كتلاحظوا عندي هنا AB ايكال راسين كاري ديال 29 و AC ايكال راسين كاري ديال 29. دونك هنايا شنو هي لا ناتور ديال تريونغل ABC بويسك عندي هنا لا ديستونس AB ايكال لا ديستونس AC. دونك تريونغل est triangle isocèle en A. On a la distance AB égale à la distance AC. Donc le triangle ABC est un triangle isocèle en A. Et voilà, بالنسبة la question numéro 2. Passons à la question numéro 3. La question numéro 3 montre que AC et EF sont collinéaires. اشنو خاصنا ندير؟ يعني خاصني نحسب لي كوردوني ديال AC ونحسب لي كوردوني ديال EF وغنلقى واحد الفيكتور ايكال ان نومبر فوا لوطر فيكتور. اشنو غندير؟ غنحسب لي كوردوني ديال AC هي XC موان XA YC موان YA وغندير لابليكاسيون نيميريك. دونك AC لي كوردوني ديال AC هي XC موان 1 موان XA موان 3 مع موان غتولي بلس 3 YC موان 4 موان YA هي 1. الوغ غيولي عندي AC لي كوردوني ديالها هي 2 موان 5. فوالا لي كوردوني ديال فيكتور AC. دابا غنحسب لي كوردوني ديال فيكتور EF. EF XF moins XE YF moins YE. Donc EF غندير l'application numérique XF هي F X ديالها moins 6 moins XE هي moins 2 مع موان غتولي بلس 2 YF ها F Y ديالها 13 moins YE ها E Y ديالها هي 3. دونك اشنو غتولي الاحداثيات او بيان لي كوردوني ديال فيكتور او اف؟ موان 6 بلس 2 هي موان 4 وهنا 13 موان 3 هي 10. دونك فوالا لي كوردوني ديال فيكتور او اف. دابا شنو هي الملاحظه؟ من هنا لهنا اون ا ملتيبليي بار موان 2 وهنايا اون ا ملتيبليي بار موان 2 سيتادير او اف ايكال موان 2 فوا ا سي. إلا لاحظتوا هنايا 2 فوا موان 2 هي موان 4 و موان 5 فوا موان 2 هي 10. On a EF
égale à moins 2 fois AC. Donc, EF et AC sont collinéaires. هذه هي القاعدة باش يكونوا collinéaires. خاص un vecteur égale à un nombre fois l'autre vecteur. Et voilà la réponse. هنا غنتكلم على دي فيكتور كي سون كولينيير. علاش؟ لان ما كاينش هنايا واحد النقطه كتعاود. ملي كتكون هنا واحد النقطه كتعاود غنتكلم على لي بوين، لالينيومون ديال لي بوين. غنقول لي بوين سون الينيي. Passons à la question numéro 4. بالنسبه لا question numéro 4, est-ce que les points A, B et G sont alignés? Donc باش نبين انهم alignés خاص نلقى لي كوردوني ديال دو فيكتور. مثلا غنلقى غنحسب لي كوردوني ديال A B ديجا عندي. دونك غنديرو اون ا. دونك بلا ما نحسب من جديد اون ا بي. شحال لي كوردوني ديال ا بي؟ هي هادي 5 موان 2. 5 موان 2 ها هي لي كوردوني ديال ا بي. اي غنحسب مثلا لي كوردوني ديال ا جي. ا جي انا غير اختاريت ا بي ا جي. كاين اللي غيدير بي جي بي ا، كاين اللي غيدير جي ا جي بي. كل واحد شنو غيدير بحال سي لا ميم شوز. دونك ا جي القاعده هي اكس جي موان اكس ا y جي موان y ا. غنعوض ا جي شحال اكس جي ها هي جي اكس ديالها هي 12 موان شحال اكس ا ها هي ا اكس ديالها هي موان 3 مع موان هي بلس 3 y جي جي y ديالها هي موان 5 موان y ا ها هي ا y ديالها هي 1. الوغ ا جي 12 بلس 3 هي 15 موان 5 موان 1 هي موان 6. اي فوالا لي كوردوني ديال فيكتور ا جي. دونك شنو هي العلاقه اللي كاينه بين هذا وهذا؟ كنلاحظ بان عندي هنا 5 وهنا 15. 5 فوا 3 ايكال 15. وهذه غنشوفوا واش الا ضربناها في 3 هي غتعطيني لا ميم شوز. موان 2 فوا 3 اكزاكتومون هي موان 6. دونك شنو غنديرو؟ ا جي ايكال 3 فوا ا بي. دونك شنو غنقولوا هنايا؟ دونك هاد لي فيكتور سون كولينيير، يعني لي بوين سون الينيي. حيت كاينه واحد النقطه هنا كتعاود دونك غنقولوا بان هادوك لي بوين سون الينيي. دونك لي بوين A, B et G sont alignés. علاش قلت هنا لي بوين الينيي وهنا ما قلتش لي بوين الينيي؟ فين هي هذه؟ انا غنتكلم على دو فيكتور كي سون كولينيي. علاش؟ ما كاينش نقطه كتعاود، ولكن ملي كتكون نقطه كتعاود غنقولوا لي بوين سون الينيي. Passons à la question numéro 5. Alors, بالنسبة la question numéro 5. Déterminez les coordonnées de n telles que E le milieu de segment AN. إذا غنستعمل القاعدة ديال le milieu. Donc عندي E puisque E le milieu de segment AN غندير XE égale à XA plus XN divisé par 2. Ou YE égale à YA plus YN sur 2. هنا لانكوني هو YN و XN. شحال من واحد من التلاميذ كيشوف هاد لا كيسيون كيدير هنا كيجي هنا كيدير XN كيبدا هنا لانكوني. نو هنا راه عندي او هي الميليو. دونك غندير اكس او ايكالا وهنا y او ايكالا حيت هي لو ميليو. من بعد كنعوض هنا غنعوض اكس او ها هي او شحال لابسيس ديالها هي موان 2. دونك اكس او هي موان 2 ايكالا شحال اكس ا هي موان 3 بلس اكس ان هي لانكوني اللي كنقلب عليها سور 2 و y او ها هي 3 ايكالا y ا شحال ها هي ا y ديالها هي 1 بلس y ان لانكوني ديفيزي باغ 2. اشنو غندير من بعد؟ هنا ما عندي والو يعني سور 1 وهنا سور 1. ديجا هادشي راه خدمتو معاكم في واحد لا سيونس اللي قبل. غندير 1 فاكتور ديال هادي. غنبدا معاكم من الزيرو. غنضرب هادي في هادي ايكالا هادي في هادي بلس اكس ان ايكالا موان 2 فوا 2. دونك ضربنا هذا في هذا ايكالا هذا في هذا. ونفس الشيء 1 فاكتور ديال 1 موان y ان ايكالا 3 فوا 2. 1 فاكتور ديال موان 3 بلس اكس ان هي موان 3 بلس اكس ان ايكالا موان 2 فوا 2 هي موان 4. هنا 1 موان y ان ايكالا
6. xn égale à moins 4, moins 3 غنجيبو لنا غتولي plus 3. وهنا moins yn égale à pardon هنا plus هنا yn. Donc yn égale à 6 moins 1. Alors xn égale à moins 1 وهنا yn égale à 5, d'où les coordonnées ديال le point n هي moins 1 5. Voilà les coordonnées ديال le point n. باش يكون عندنا e milieu de segment an خاص يكون عندي les coordonnées ديال n هي moins 1 5. Passons à la question numéro 6. هنا عافاكم في la question numéro 6 كاين واحد الخطأ بسيط. هنا déterminer les coordonnées de K, l'intersection des diagonales du parallélogramme ABCQ. هنا درت لكم E. Non ماشي E. حيت أصلا ABCE ماشي parallélogramme. Donc ABCQ. Et les coordonnées ديال Q هما هادو. les coordonnées ديال Q هي moins 6 moins 2. بالنسبة للتلاميذ. Donc اش كيعني بعدا هنايا اش كيعني K, l'intersection des diagonales du parallélogramme ABCQ. C'est-à-dire que K milieu de AC, de segment AC, ou bien K milieu de BQ. باش غنخدمو. Donc يعني K milieu de segment AC et K le milieu de BQ. غناخدو غير وحده. Donc اللي بالنسبه للتلاميذ اللي خداو K le milieu de segment AC وخدموا بها غتخرج لهم صحيح. ولكن بالنسبه للتلاميذ اللي خداو K milieu ديال BE حيت كانت هنا E نو ما غاديش تخرج لكم هي هذيك. دونك اشنو غندير؟ اذا غنستعمل بجوج. اش كيعني؟ إذن c'est-à-dire que K milieu de segment AC. إذا غنخدم هاد الأولى نشوف شحال غنلقى في لي كوردوني. إذا هنا عندنا القاعدة ديال الميليو راكم كتعرفوها. اشنو هي؟ عندي xk égale à xa plus xc divisé par 2 و yk égale à ya plus yc divisé par 2. هذه قاعدة كنا خدمناها شحال من مرة. دونك xk دابا غنعوض xk égale دونك هنايا اشنو هي xa؟ لي كوردوني ديال a هي موان 3 1 موان 3 هي x. اذا غندير هنا موان 3 بلس xc ها هي c x ديالها هي موان 1 لو 2 sur 2 و yk égale هنا ya ها هي a y ديالها هي 1 بلس yc c y ديالها هي موان 4 sur 2. Donc xk égale à moins 4 sur 2 وهنا yk égale à هنا واقيلا كاين شي خطأ غنشوف هنا ماشي بلس 4 وإنما moins 4. Donc yc هي c y ديالها هي moins 4 donc moins 3 sur 2. Donc xk égale à moins 2 ou yk égale à moins 3 sur 2, d'où les coordonnées ديال le point K, l'intersection ديال les deux diagonales هي moins 2 moins 3 sur 2. Voilà les coordonnées ديال le point K. أنا لقيت les coordonnées ديال le point K إلا استعملنا K le milieu de segment AC. دابا غنمشي نستعمل K milieu ديال segment BQ. نشوف واش غنلقى نفس لا ريبونس ولا لا. Voilà. Donc xk égale à xb plus xq sur 2 ou yk égale à yb plus yq divisé par 2. Donc xk égale à غنعوض xb هي b xb هي 2 plus xq عطاوها لنا هي moins 6 sur 2 وهنا yk égale à yb هي b y ديالها هي moins 1 plus yq هي q y ديالها هي moins 2 sur 2. Donc xk égale à 2 plus moins 6 هي moins 4 sur 2 وهنا yk égale à moins 3 sur 2. Donc xk égale à moins 4 sur 2 هي moins 2 و yk égale à moins 3 sur 2. D'où les coordonnées ديال le point K, l'intersection ديال هاد les deux diagonales du parallélogramme ABCQ هي moins 2 moins 3 sur 2. إذا هنا عندي نفس لا ريبونس. ولكن بالنسبة للتلاميذ اللي خداو K milieu ديال BE اللي كانت هنا E ما غاديش تخرج لهم moins 2 moins 3 sur 2 حيت أصلا ABCE c'est pas un parallélogramme. Donc
بالنسبه للتلاميذ اللي خداو كا ميليو دو اس سي غيلقاوها هي دي جوست. دونك اعتذر على هاد الخطا هذا. Question numéro 7. Déterminer les coordonnées de H telles que A, E, H, C parallélogramme. يعني غنرسم بعدا parallélogramme باش يبان ليا A, E, H, C. كاين اللي كيدير A, E وهنا كيدير هنا H وهنا C. لا خطأ. كنمشيو بحال هكا كنقراو بحال هكا. دونك A, E, H, C parallélogramme. اش كيعني A, E, H, C parallélogramme? C'est-à-dire que donc vecteur AE le vecteur AE égale à vecteur CH. كاين اللي غياخد EA égale à HC. كاين اللي غيدير AC égale à EH. كاين اللي غيدير CA égale à HE. ضروري غير يكون عندهم نفس ديريكسيون ونفس لو سونس و ميم ديستانس. هذا هو لي نورم ديال لي دو فيكتور باش يكونوا بحال بحال. دونك اول حاجه خاصني نقلب على لي كوردوني ديال ا او ومن بعد غنقلب على لي كوردوني ديال سي اش اللي غيكون فيها لانكوني اللي هو اكس اش و ايغريك اش. دونك نبداو ب ا او لي كوردوني ديالها هي اكس او موان اكس ا ايغريك او موان ايغريك ا. اذا غنعوض ا او شحال اكس او ها هي او اكس ديالها هي موان 2 موان اكس ا موان 3 مع هاد موان غتولي بلس 3 ايغريك او y ديالها 3 moins y a هي 1. alors les coordonnées ديال vecteur AE هي moins 2 plus 3 هي 1 وهنا 3 moins 1 هي 2. voilà les coordonnées ديال vecteur AE. دابا غنمشي نحسب les coordonnées ديال vecteur CH. donc CH هي XH moins XC YH moins YC. غنعوض اكس اش لانكوني اللي كنقلب عليه موان اكس سي هي موان 1 مع هاد موان غتولي بلس 1 ايكغيك اش توجور لانكوني موان ايكغيك سي ايكغيك ديالها هي موان 4 مع هاد موان غتولي بلس 4. فوالا لي كوردوني ديال سي اش. دونك بويسك عندي هنا ا او ايكال سي اش ها هي لي كوردوني ديال ا او لي كوردوني ديال سي اش سيتادير لابسيس ديال سي اش اللي هو هذا ايكال لابسيس ديال ا او سيتادير هذا ولوردوني ديال سي اش ايكال لوردوني ديال ا بي. دونك اكس اش بلس 1 ايكال 1 هذا ايكال هذا وهذا ايكال هذا اي ايكغيك اش بلس 4 ايكال 2. دونك اكس اش ايكال 1 هاد بلس 1 غنجيبو لهنا غتولي موان 1 و ايكغيك اش ايكال 2 هادي غنجيبو لهنا غتولي موان 4. اكس اش ايكال 1 موان 1 هي 0 ايكغيك اش égale à 2 moins 4 هي moins 2. D'où les coordonnées de le point H telles que A, E, H, C parallélogramme هي 0, moins 2. Et voilà la réponse ديال les coordonnées ديال le point H telles que A, E, H, C parallélogramme. Passons à la question suivante. اللي هي la question numéro 8. Alors, بالنسبة ل la question numéro 8, déterminer les coordonnées de 2AB moins 3AC. اشنو غندير؟ خاصني نقلب على لي كوردوني ديال ا بي وغنضربها في 2 ونقلب على لي كوردوني ديال ا سي ونضربها في موان 3 ومن بعد غندير بيناتهم لاديسيون. ديجا ا بي عندي لي كوردوني ديالها بلا ما نعاود نحسب لي كوردوني ديال ا بي. اون ا بي دو كوردوني 5 موان 2 5 موان 2. دابا خاصني 2 ا بي يعني غندير ملتيبليكاسيون فوا 2 ا بي غنضربها في 2 وهادي غنضربها في 2 وغادي نضربها في 2 غتولي 2 ا بي هي 10 موان 4. 2 ا بي ها هي عندي. دابا خاصني نمشي ل سي. سي اي سي واقيلا عندنا ديجا سي جو بونس سي عندنا 2 موان 5 جو بونس عندنا في لا كيسيون اللي قبل. ايفيكتيفمون عندنا لي كوردوني ديال سي في لا كيسيون نيميرو 3 دونك بلا ما نعاودو نحسبو. دونك سي عندنا هي 2 موان 5 هاد اسي غنضربها في موان 3 يعني هنا موان 3 اسي دونك هادي غنضربها حتى هي في موان 3 هي موان 6 وهادي غنضربها في موان 3 هي 15. فوالا دونك اشنو غندير بين هاد لي دو غندير لاديسيون
غندير بيناتهم لاديسيون. شنو غتولي 2AB بلس موان 3AB هي موان 3AB، وهنا غندير 10 بلس موان 6، وغندير هنايا موان 4 بلس 15، يعني 2AB. هنا باش ما شي وحدين غيتلفو هنايا، اشنو غندير 2AB، ها هي 2AB، هاد بلس ها هي موان 3AC. فوالا، اذا هي 2AB بلس مع موان هي موان 3AC. انا واش درت لكم هاد القضيه دي باش تعرفوا بلي راه بين هادي وهادي راه لاديسيون بلس، وهنايا 10 بلس موان 6 هي 4، وهنايا هي 11. اي فوالا، هادو هما لي كوردوني ديال 2AB moins 3AC. Passons à la question suivante, اللي هي question numéro 9. Alors, بالنسبة لا question numéro 9, déterminer les coordonnées de point R telles que moins 2AR plus 3AB égale à EC. هنا كاين بزاف ديال الطرق في الحقيقة. كاين اللي غيدير مثلا غيحسب لي كوردوني ديال AR وغيكون فيه لانكوني XR و YR وغيضرب في موان 2، وغيلقى لي كوردوني ديال AB وغيضربها في 3 وغيدير لاديسيون بيناتهم، و لوطر كوتي غيلقى لي كوردوني ديال او سي، من بعد غيدير لابسيس ديال هادي ايكال لابسيس ديال هادي، ولوردوني ديال هادي ايكال لوردوني ديال هادي. هادي طريقه شويه طويله، غنوريكم اللي هي الطريقه اللي هي طري سامبل. هنا كنقلبوا على لي كوردوني ديال لو بوين ار، يعني كنقلبوا على اكس ار و ايكغيك ار. تصنتو مزيان، كنقلبوا على اكس ار و ايكغيك ار، يعني دو زانكوني اكس و ايكغيك ديال ار. يعني هنايا غيكون عندي دو زيكواسيون، يعني غنديرهم في واحد السيستم دو زيكواسيون. في الاولى ليكواسيون الاولى غنخدم غير بلي زيكس. كيفاش بلي زيكس؟ غندير موان 2 فاكتور اشنو هو لابسيس ديال ا ار، هي اكس ار موان اكس ا بلس 3. اشنو هو لابسيس ديال ا بي، هي اكس بي موان اكس ا. وشنو هو لابسيس ديال او سي، هي اكس سي موان اكس او. يعني فيها كلها هاد ليكواسيون فيها غير لي زيكس. وليكواسيون الثانيه غيكون فيها لي زيكغيك، هي موان 2 فاكتور ديال ايكغيك ار موان ايكغيك ا بلس 3 فاكتور ديال ايكغيك بي موان ايكغيك ا ايكالا ايكغيك سي موان ايكغيك او. فوالا، دابا عندي هذا سيستم. ليكواسيون الاولى فيها اكس وليكواسيون الثانيه فيها ايكغيك. من بعد غنعوض داكشي اللي كنعرف، موان 2 غتبقى فاكتور اكس ار هو اللي كنقلب عليه، لانكوني اللي كنقلب عليه موان. غنعوض اكس ا شحال، ها هي ا، اكس ا هي موان 3 مع موان تولي بلس 3 بلس 3 فاكتور اكس بي، ها هي بي اكس ديالها هي 2 موان شحال اكس ا موان 3 مع موان تولي بلس 3 ايكالا اكس سي، ها هي سي اكس ديالها هي موان زان، هاد الموان غنحطها شحال اكس او، ها هي او اكس ديالها موان 2 مع موان غتولي بلس 2. دابا عوضت لي زيكس، ها هو ولا عندي واحد لانكوني اللي هو اكس ار اللي اصلا اللي مطروح في السؤال. بالنسبه ليكواسيون الثانيه غنقلب على غندير ايكغيك ديال هاد لي بوين موان 2 فاكتور ايكغيك ار هو لانكوني اللي كنقلب عليه موان شحال ايكغيك ا، ايكغيك ا هي 1 بلس 3. دابا خدام في هادي بلس 3 فاكتور ايكغيك بي، بي ايكغيك ديالها هي موان زان موان ها هي ايكغيك ا، ها هي ا ايكغيك ديالها هي 1 ايكالا ايكغيك سي، سي ها هي ايكغيك ديالها هي موان 4 موان ايكغيك او، او ايكغيك ديالها 3. فوالا، دابا غنحسب موان 2 فوا اكس ار هي موان 2 اكس ار، موان 2 فوا بلس 3 هي موان 6 بلس 3 فوا 2 هي بلس 6 بلس 3 فوا بلس 3 هي بلس 9 ايكالا موان 1 بلس 2 هي 1. نمشي للثانيه، موان 2 فوا ايكغيك ار هي موان 2 ايكغيك ار، موان 2 فوا موان 1 هي بلس 2 بلس 3 فوا موان 1 هي موان 3 بلس 3 فوا موان 1 هي موان 3 ايكالا موان 4 موان 3 هي موان 7. موان 2 اكس ار موان 6 بلس 6 اوبوزي مشاو ايكالا هاد 1 غنخليه هنايا
بلس 9 غنجيبها لهنا غتولي موان 9. ايكواسيون هادي موان 2 إيكغيك ار. هنا عندي 2 إيكالا، نحط هاد موان 7 هنا، هاد موان 7 ها هي، غنحسب هادو وغنجيب لوطخ كوتي. بلس 2 موان 3 هي موان 1، موان 1 موان 3 هي موان 4، غنجيبو لهنا غتولي بلس 4. موان 2 إكس ار إيكال 1 موان 9 هي موان 8، موان 2 إيكغيك ار إيكالا موان 7 بلس 4 هي موان 3. الوغ هنا إكس ار إيكالا موان 8 سور موان 2 و إيكغيك ار إيكالا موان 3 سور موان 2. غندير سامبليفيكاسيون. إكس ار إيكالا موان 8 سور موان 2 هي 4 و إيكغيك ار إيكالا موان 3 sur moins 2 هي 3 sur 2. Donc, les coordonnées ديال le point R هي 4 3 sur 2. Donc, غندير هنا R, le point R, de coordonnées 4 3 sur 2. Et voilà la réponse ديال la question. دابا غندوزو la question numéro، سمحوا لي هنا ما كتبانش هادي. دونك هنا عندنا باش نبينها مزيان بالنسبة للتلاميذ اللي غيشوفوا التصحيح. إكس ار إيكالا قلنا موان 8 سور موان 2 هي 4، وهنا إيكغيك ار إيكالا 3 سور 2. فوالا دابا باينة. Passons à la dernière question, c'est-à-dire la question numéro 10. Alors, la dernière question, déterminer les coordonnées de P, l'image de C par la translation qui transforme A en B. إذا هنايا غنخدمو translation en utilisant les coordonnées du point bien sûr. إذا هنايا عندي هنايا P l'image de C، يعني غتولي عندي CP، وهنايا par la translation qui transforme A en B. دونك شنو هو الفيكتور ديال الترانسلاسيون؟ هو AB. فيكتور دو ترانسلاسيون هي AB qui transforme A en B. مزيان. هنا عندي بي ليماج دو سي، يعني غتكون هنا بي شنو هي بي ليماج ديال سي، سيتادير بحال هكا سي بي. دونك بي ليماج دو سي باغ لا ترانسلاسيون كي ترانسفورم ا اون بي. اش كيعني هاد الجمله كامله؟ اش كتعني؟ سيتادير فيكتور ا بي ايكال فيكتور سي بي. دونك الطريقه باش نخدم بها بحال الطريقه باش خدمنا قبيله ديال الباراليلوغرام. اذا خاصني لي كوردوني ديال ا بي وخاصني لي كوردوني ديال سي بي. عندي ديجا ديجا لي كوردوني ديال ا بي دي لا دوزيام كيستيون واقيلا عندي 5 موان 2، يعني بلا ما نعاود نحسب لي كوردوني ديال ا بي ديجا عندي ها هما لي كوردوني ديال ا بي. دابا غنحسب لي كوردوني ديال سي بي اللي غيكون فيهم لانكوني اكس بي و ايكغيك بي. دونك القاعده هي اكس بي موان اكس سي و ايكغيك بي موان ايكغيك سي. دونك سي بي اكس بي هو لانكوني اللي كنقلب عليه موان اكس سي، ها هي سي اكس ديالها هي موان 1 مع موان غتولي بلس 1. YP l'inconnu moins YC. C, Y ديالها هي moins 4 مع moins غتولي plus 4. Voilà les coordonnées ديال CP. Puisque عندي AB égale à CP, c'est-à-dire هاد l'abscisse égale à l'abscisse و هاد l'ordonnée égale à l'ordonnée. Donc, alors XP plus 1 هادي égale à 5 et YP plus 4 égale à moins 2. XP égale à 5 plus 1 غنجيبو لهنا غتولي moins 1 وهنا YP égale à moins 2 moins 4. XP égale à 5 moins 1 هي 4 و YP égale à moins 2 moins 4 هي moins 6. D'où les coordonnées ديال le point P هي 4 moins 6. Et voilà la réponse de la dernière question, c'est-à-dire la question numéro 10. إذا جو بونس أنا كنظن بأن جميع الأسئلة المحتملة في هذا الدرس عطيتها في هذا ليكزارسيس جلوبال. نتوما غتشوفوا شنو مازال، شنو هما الثغرات اللي مازال عندكم، شنو هما المشاكل اللي عندكم، ومرحبا بأي تساؤل. دونك كنتمنى لكم التوفيق و see you next time إن شاء الله.